بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے، کیونکہ سولر the rate, کیونکہ جتنی وی شارٹیج بݨدی پئی یا کوئی مسئلہ اس قسم the rate the تھوڑا اپ تھیوݨ دے امکان ہن، تاں اڄ او پوزیشن معمول دے مطابق ولا آ ڳئی ہے۔ تاں اڄ جیڑھی وی صورتحال ہر پاسوں ریٹ دی جیڑھا نا اچھی ملی ہے کنڈیشن، کیونکہ کل جمعرات ریٹ the حالات ذرا گڑبڑ ہئی، میں ایں وجہ تے تہاکوں آکھیا، میں آکھیا ذرا ایں چیز دے امکان ہن۔ تاں فی الحال او امکان وی ختم تھی ڳئن اس ٹائم۔ تاں ریٹ we مزید تھوڑے ٻہوں کمی آئی ہے ریٹاں دے وچ اڄ دی ڈیٹ وچ۔ تاں مزید وی کل انشاءاللہ جیڑھے ریٹ دی صورتحال ہوسی، کل 10 وڄے ولا تہاکوں 10:30 وڄے انشاءاللہ اپڈیٹ کریسوں۔ تاں سب توں پہلے میں تہاکوں ہک ٻئی چیز ایڈ کیتی ونڄاں، ویڈیو وی لمبی تھی ویندی، میری کوشش ہوندی کہ ویڈیو وی زیادہ لمبی نہ تھیوے۔ تاں لونجی ہائیمو 6 دے وچ نا کافی بندے شکایت کریندے پئن کہ اساں پینل گھدن تے ذرا ایندے وچ مسئلہ آندا پئے۔ تاں او مسئلے دی وجہ میں تہاکوں ݙساواں چا کہ اوندی جیڑھی وجہ ہے، او ہے پینل اے لونجی ہائیمو 6 دے وچ بی گریڈ the مال آئے، کافی آئے۔ پہلے جیڑھا آندا رہ ڳئے مال، اوکوں بی the stamp ہئی لونجی ہائیمو 6 دا۔ ہݨ بعد وچ جیڑھے مال آئن، اوکوں بی the stamp کون ہئی، بالکل ہی اے گریڈ دے برابر the panel ہئی، بالکل اوندی کر صفائی، صرف او کھلا ہئی، او ڈبہ بند ہئی، او لاٹ والا ہئی، یعنی کہ او اے گریڈ the ہئی۔ تاں او ولا یعنی کہ مال جیندے کولوں وی ڳئے، تاں بی گریڈ the تے اے گریڈ دے رزلٹ وچ زمین آسمان دا فرق آندے۔ تاں او جیندے کولوں وی ڳئے، دکانداراں اے گریڈ the کر کے ویچن، تاں جو وی کیتے نے، لیکن جیندے کولوں ڳئے اوں مال دی شکایت ہے۔ جیندے کولوں اوریجنل ہک نمبر مال لڳا پئے، اوندے چ کوئی یعنی کہ شکایت والی ڳالھ کوئی نہیں، کمی کوئی نہیں۔ تاں او ٻہوں اچھا مال ہے پیا۔ ایں چیز دا صرف خیال کریسو کہ جیڑھے دکاندار، با اعتماد دکاندار کولوں گھنسو، اپݨا تسلی کر کے گھنسو، جتنے وی پینل ہن انہاں دی تسلی کر کے، اوندی ویریفیکیشن کر کے گھنسو تاں او تہاݙے واسطے فائدہ ہے۔ اچھا، ہݨ تہاکوں میں ݙساواں چا ریٹ اڄ دا جیڑھا لونجی ہائیمو 6 the rate the position رہ ڳئی ساݙی ملہیے the market دے اندر۔ لونجی ہائیمو 6 575 80 what the جیڑھا ریٹ رہ ڳئے، او ہے 56.5 روپے پر واٹ۔ تے مختلف شہراں دے وچ، ساݙے اپݨے لیے شہر دے وچ 56 روپے وی چلدا رہ ڳئے۔ تاں باقی ایندے توں علاوہ ہے لونجی ہائیمو 5، اوندا جیڑھا ریٹ ہے پیا، او چلدا پئے 55.5 روپے پر واٹ، او وی 560 والا تے 555 والا مال۔ باقی ایندے توں علاوہ کینیڈین این ٹائپ، اوندا اڄ دا جیڑھا ریٹ ساݙے کولوں چلے لیے دے وچ، او 56.5 روپے، تے کینیڈین پی ٹائپ the 54 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، اوندا وی مال دی جنہاں کجھ پوزیشن ڈاؤن تھی ہے، کل جمعرات توں اوندا حالات ذرا زیادہ ݙسائے نے، شارٹیج وی زیادہ ݙسائی نے، تاں ساݙے لیے دے وچ وی مال پہنچ ڳئے۔ تاں اوندا اڄ دا جیڑھی صورتحال ہے ریٹ دی، 60 اعشاریہ، این ٹائپ 580 what, تاں 60.50۔ تاں اللہ بہتری کریسی، انشاءاللہ مزید اللہ کریسی بہتر تھی آسن ریٹ۔ تاں ولا ایندے توں علاوہ ہے جنکو پی ٹائپ the مال، او وی 54 روپے پر واٹ ہے۔ تاں اوندے وی مختلف ریٹ ہے، یعنی کہ ریٹ دے فی الحال جیڑھی پوزیشن ہے، میں تہاکوں اڳے وی ویڈیو چ آکھ ڳیاں، اپ تھیوݨ والی وی نہیں نظردی تے ڈاؤن تھیوݨ والی وی خاص نہیں نظردی۔ تاں فی الحال پوزیشن ایں پاسے آندی پئی ہے۔ تے مزید ہے، باقی ہے پیا او کینیڈین، سوری، باقی ہے جے اے دا مال۔ جے اے دا وی پوزیشن جیڑھی ہے، پی ٹائپ the مال ہے جیڑھا 92، 52، 53 روپے ݙسیندے پئن۔ تے این ٹائپ the اوندا وی جیڑھا مال آندا پئے، آندا ٻہوں گھٹ پئے۔ تاں اوندا وی مال جیڑھا ریٹ ہے پیا، او وی 56.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس۔ انوریکس دا وی ریٹ جیڑھا اڄ دے ݙسیندے پئن، او وی 54 روپے پر واٹ ݙسیندے پئن۔ تاں باقی ہے سوگو۔ سوگو دا وی جیڑھا مال ہے پیا، اوندا وی اڄ دا جیڑھا ریٹ ہے پیا، 54 روپے پر واٹ۔ اور باقی ایندے توں علاوہ باقی وی کافی پینل ہن پئے۔ ٹرینا دا وی ہے، او وی اے گریڈ the جیڑھا پینل ہے پیا 580 what the, اوندا وی 56.5 روپے۔ اور جیڑھا ٹرینا دا پی ٹائپ the مال ہے پیا، او ہے ایہو ہے پیا 53.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی جیڑھے پینل ہن پئے اے گریڈ دے، باقی کمپنیاں کافی ہن پیاں، چھوٹے موٹے جیڑھے انہاں دے ذرا گھٹ ہن پئے ہے، او لو کوالٹی والے پینل، تاں او وی کافی مارکیٹ دے وچ ہن پئے۔ تاں انہاں دے وی مختلف ریٹ ہن، کہیں دوست کوں ضرورت ہوسن تاں او مزید فون کر کے رابطہ کر گھنسن۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔